Uzay TV ekranlarından, analiz programından hepinize hayırlı akşamlar sevgili seyirciler. Her cuma olduğu gibi tekrar sizlerle birlikteyiz. Programımız bu akşam biraz gecikmeli başladı. Bunun için sizlerden özür diliyoruz. Malumunuz yoğun bir gündem içerisindeyiz. Sayın Altındağ'ın çok yoğun bir programı var. Yine bu yoğun programı içerisinde sağ olsun bizi kırmadı. Analiz programını geç de olsa sizlerle buluşturmayı başardık elhamdülillah. Sevgili seyirciler, bu hafta yine Sayın Altındağ ile gündemi değerlendireceğiz. Değerli görüşlerini alacağız. Bunun yanında yine Suriyeli misafir kardeşlerimiz var bu akşam programımız içerisinde. Onlardan da küçük Hüzeyfe kardeşimiz bizlerde, sizler tanıyorsunuz onu artık. Kendisinden Kur'an-ı Kerim dinleyerek başlayacağız bu akşam analiz programına. Aynı zamanda Muhammed Mezin abimiz de bizlerle birlikte. O da hem kısa bir sohbet hem de bir dua okuyacak bizler için. Sizler de program süresince bizlere ulaşabileceksiniz. Soru ve görüşlerinizle programımıza katkıda bulunabileceksiniz. Bunun için de SMS numaramızı kullanabileceksiniz. E-mail adresimizi kullanabilirsiniz. Şu anda arkadaşlarımız bu adresleri sizlere ilettiler. Ekranda gördüğünüz numaralardan, e-mail adresinden bizlere yazmanızı bekliyoruz. Aynı zamanda ikinci bölümde canlı telefon bağlantılarıyla da bizlere eşlik edebilirsiniz diyorum ve hemen değerli konuklarıma dönerek hoş geldiniz diyelim. Sayın Altındağ hoş geldiniz. Hoş bulduk. Teşekkür ederim. Nasılsınız, iyi misiniz? Allah'a şükür siz de iyisiniz. Sağ olun, Allah razı olsun. Sağ olun. Diğer misafirlerimiz de hoş gelmiş. Sayın Altındağ müsaade ederseniz onlarla başlayalım. Tabii. Onları uğurlayacağız tabii. Çünkü hemen tabii, ardından. Tabii hemen olsun. Hüzeyfe kardeşimizin güzel bir Kur'an-ı Kerim okuyacak. O güzel sesiyle ya, öyle başlayacağız. Daha sonra Muhammed abimizi dinleyeceğiz. Evet, evet Hüzeyfe. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم عبس وتولى أن جاءه الأعمى وما يدريك لعله يزكى أو يذكر فتنفعه الذكرى أما من استغنى فأنت عنه له تصدى وما عليك ألا يزكى وأما من جاءك يسعى وهو يخشى فأنت له عنه تلهى كلا إنها تذكرة فمن شاء ذكره في صحف مكرمة مرفوعة مطهرة بأيدي سفرة كرام برة قتل الإنسان ما أكفره من أي شيء خلقه من لطفة خلقه فقدره ثم السبيل يسره ثم أماته فأقبره ثم إذا شاء أنشره كلا لما يقض ما أمره فلينظر الإنسان إلى طعامه أنا صببنا الماء صبا فشققنا ثم شققنا الأرض شقا فأنزلنا فأنبتنا فيها حبا وعنبا وقضبا وزيتونا ونخلا وحدائق غلبا وفاكهة وأبا متاعا لكم ولأنعامكم فإذا جاءت الصاخة يوم يفر المرء من أخيه وأمه وأبيه وصاحبته وبنيه لكل امرئ منهم يومئذ شأن يغنيه وجوه يومئذ مسفرة ضاحكة مستبشرة ووجوه يومئذ عليها غبرة ترهقها قترة أولئك هم الكفرة الفجرة صدق الله العظيم. Maşallah. Bakın sandık da end. Hüzeyfe kardeşimizi dinledik. Allah razı olsun kendisinden. Şimdi babası ne okuyacak? Şimdi Muhammed abimizi dinleyelim. Bismillahirrahmanirrahim. Elhamdülillahi Rabbil alemin. Ve afdalis salati ve etemmü teslim ala habibina Muhammedin sallallahu aleyhi ve sellem. Ve ala cemii'il enbiya'i vel mürselin. Ve ala ali kulli sahbin ve kullin ecma'in. Allahümme افتح بخير واختم بخير واجعل عاقبة الأمور على خير يا أحبتي يا إخواني العرب وكل من يستمع ويرى فأنا الآن إن شاء الله
أقرأ من رسائل النور في النكتة الخامسة من رسالة إلى كل مريض ومبتلى. ونحن الآن كسوريون بحاجة إلى هذا الكتاب بحاجة ماسة، لأن ما يمسنا اليوم من بلاء ومرض وأوجاع كثيرة جدا، فنسأل الله سبحانه وتعالى أن ينفعنا بهذه الكلمات الطيبة. بسم الله الرحمن الرحيم، والحمد لله والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. نبدأ بقول الله تعالى بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم: ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون. صدق الله العظيم. المسألة الأولى: إن المصيبة التي تعد مصيبة حقا والتي هي مضرة فعلا هي التي تصيب الدين، فلا بد من الالتجاء إلى الله سبحانه والانطراح بين يديه والتضرع إليه دون انقطاع. أما المصائب التي لا تمس الدين فهي في حقيقة الأمر ليست بمصائب، لأن قسما منها تنبيه رحماني يبعثه الله سبحانه إلى عبده ليوقظه من غفلته، بمثل أو بمثل تنبيه الراعي لشياهه عندما تتجاوز مرعاها فيرميها بحجر، والشياه بدورها تشعر أن راعيها ينبهها بذلك الحجر ويحذرها من أمر خطير مضر. فإذا نظرنا إلى الابتلاء الذي نبتلى به، أليس هذا تنبيه من الله سبحانه وتعالى أني يا عبدي أنا أحبك، يا عبدي ارجع إلي، يا عبدي استغفرني؟ أما جعل الله سبحانه وتعالى لنا قيام الليل؟ أما جعل الله سبحانه وتعالى الدعاء؟ أما قال الله سبحانه وتعالى ادعوني أستجب لكم؟ فعندما تنزل بنا المصيبة نقول إنا لله وإنا إليه راجعون، وإن كانت المصيبة عظيمة نقول اللهم أجرنا في مصيبتنا واخلفنا خيرا منها. هكذا علمنا ديننا، هكذا علمنا الرسول الأكرم صلى الله عليه وسلم، أن المصيبة تكون مصيبة إذا كانت مصيبة في الدين. فالحمد لله وبفضل الله، عندما نرى مثلا في سوريا، عندما نرى رجلا فقد ابنه ماذا يقول؟ يقول الحمد لله سبقني إلى الجنة. أليس هذا بفضل الله سبحانه وتعالى نعم من نعم الله؟ أليست هذه ليست مصيبة لأنه قال الحمد لله؟ ويقول الله سبحانه وتعالى عندما يأخذ حبيبه ماذا قال عبدي؟ يقول يا رب حمدك واسترجع، فيقول يا ملائكتي ابنوا له قصرا في الجنة وسموه قصر الحمد. بحمد الله سبحانه وتعالى تنبيه رحماني يبعثه الله سبحانه إلى عبده ليوقظه من غفلته، بمثل تنبيه الراعي لشياهه عندما تتجاوز مرعاها فيرميها بحجر، والشياه بدورها تشعر أن راعيها ينبهها بذلك الحجر ويحذرها من أمر خطير مضر، فتعود إلى مرعاها برضا واطمئنان. وهكذا النوائب الظاهرة فإن الكثير منها تنبيه إلهي وإيقاظ رحماني للإنسان. كيف نعود لله سبحانه وتعالى، أو كيف نعود لمرعانا؟ بالاستغفار والتوبة إلى الله سبحانه وتعالى. عندما نستغفر الله سبحانه وتعالى قال الله سبحانه وتعالى وخير الخطائين التوابون. هذا بفضل الله سبحانه وتعالى.
أما القسم الآخر من آخر من المصائب فهو كفارة للذنوب. الله. وقسم آخر أيضا من المصائب هو منحة إلهية لتطمين القلب وإفراغ السكينة فيه، وذلك بدفع الغفلة التي تصيب الإنسان وإشعاره بعجزه وفقره الكامنين في جبلته. فعندما أنا أمرض مثلا ماذا أقول؟ يا رب نسألك الشفاء يا الله، وأكون أنا في عملي فأكون في غفلة عن الله سبحانه وتعالى، فالله سبحانه وتعالى ينبهني. أما المصيبة التي تنتاب الإنسان عند المرض فكما ذكرنا آنفا فهي ليست بمصيبة حقيقية، بل هي لطف رباني، لأنه تطهير للإنسان من الذنوب وغسل له من أدران الخطايا، كما ورد في الحديث الصحيح في البخاري. اسمع يا أخي، اسمع واتعظ. قال صلى الله عليه وسلم: ما من مسلم يصيبه أذى إلا حات الله عنه خطاياه كما تحات ورق الشجر. الله. عندما تصاب بشوكة فالله سبحانه وتعالى يغفر لك بها خطيئة ويرفعك بها درجة. أما هذا من فضل الله سبحانه وتعالى؟ أما هذا من كرم الله سبحانه وتعالى؟ فلا تنس أن الله سبحانه وتعالى هو الناظر إليك، وهو أرأف عليك من أمك التي حملتك بين جنبيها. وهكذا فإن سيدنا أيوب عليه السلام لم يدعو في مناجاته لأجل نفسه وتطمينا لراحته، وإنما طلب كشف الضر من ربه عندما أصبح المرض مانعا للذكر أو لذكر الله لسانا. الله. أي سيدنا أيوب عليه السلام عندما دعا الله سبحانه وتعالى قال: أني مسني الضر وأنت أرحم الراحمين. هل دعا لنفسه؟ أم عندما وجد أن المصيبة التي ابتلاها الله سبحانه وتعالى بها فقد تمنعه عن ذكر الله سبحانه وتعالى، فدعا الله سبحانه وتعالى: أني مسني الضر وأنت أرحم الراحمين. فيجب علينا أن ندعو الله سبحانه وتعالى دائما ونقول: أنا مسنا الضر وأنت أرحم الراحمين. وإنما طلب كشف الضر من ربه عندما أصبح المرض مانعا لذكر الله لسانا وحائلا للتفكر في ملكوت الله قلبا، فطلب الشفاء لأجل القيام بوظائف العبودية خالصة كاملة. فيجب علينا نحن أيضا أن نقصد بتلك المناجاة. أول ما نقصد شفاء جروحنا المعنوية وشروخنا الروحية القادمة من ارتكاب الآثام واقتراف الذنوب. وعلينا الالتجاء إلى الله القدير عندما تحول الأمراض المادية دون قيامنا أو قيامنا بالعبادة كاملة، فنتضرع إليه عندئذ بكل ذل وخضوع، ونستغيثه دون أن يبدر منا أي اعتراض أو شكوى. لا يجب أن نقول: لماذا الله سبحانه وتعالى ينزل بنا هذا العقاب؟ لماذا الله سبحانه وتعالى يدمرنا؟ لماذا الله سبحانه وتعالى يقتل ابني؟ لماذا الله سبحانه؟ هذا شكوى على الله وليست إلى الله. فيجب عليك أن تشتكي إلى الله سبحانه وتعالى وتقول: يا رب، وتقول: يا معين، وتقول: يا رحمن، وتقول: يا رحيم. عندها قد تكون الشكوى إلى الله سبحانه وتعالى. هكذا يجب يا أخي أن نرجع إلى الله سبحانه وتعالى ونتوب عن الذنوب. أما الشكوى التي تومئ إلى الاعتراض على قضائه وقدره وإظهار التأفف والتحسر فهي أشبه ما يكون بنقد للقدر الإلهي العادل واتهام لرحمته الواسعة. فمن ينقد القدر يصرعه، ومن يتهم الرحمة يحرم منها. نعيد: فمن ينقد القدر يصرعه، ومن يتهم الرحمة يحرم منها. إذ
كما أن استعمال اليد المكسورة للثأر يزيدها كسرا، فإن مقابلة المبتلى مصيبة بالشكوى والتضجر والاعتراض والقلق تضاعف البلاء. عندما تشتكي على الله، الله سبحانه وتعالى يضاعف لك البلاء. لماذا؟ لأنك لا تشتكي إلى الله، لا تقول يا رب، يا تقول يا رب. عندما تقول يا رب يا رب، يقول الله سبحانه وتعالى وأنت تطرق باب الله سبحانه وتعالى، يقول الله سبحانه وتعالى لبيك عبدي وسعديك، هكذا يقول الله سبحانه وتعالى. لأن الله سبحانه وتعالى قال وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداعي إذا دعان فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون، هكذا قال الله سبحانه وتعالى. المسألة الثانية يا أحباب، كلما استعظمت المصائب المادية عظمت، كلما استعظمت المصائب المادية عظمت، وكلما استصغرتها صغرت. فمثلا كلما اهتم الإنسان بما يتراءى له من وهم ليلا يضخم ذلك في نظره، بينما إذا أهمله يتلاشى، وكلما تعرض الإنسان لوكر الزنابير ازداد هجومها، وإذا أهملها تفرقت. فالمصائب المادية كذلك كلما تعاظمها الإنسان واهتم بها وقلق عليها تسربت من نافذة الجسد إلى القلب واستقرت فيه، وعندها تتنامى مصيبة معنوية في القلب وتكون ركيزة للمادية منها، فتستمر الأخيرة وتطول. ولكن متى ما أزال الإنسان القلق والوهم من جذوره بالرضا بقضاء الله سبحانه وتعالى وبالتوكل على رحمته تضمحل المصيبة المادية تدريجا وتذهب، كالشجرة التي تموت وتجف أوراقها من قطاع جذورها. هكذا يا أحباب، يجب علينا أن نستفيد من هذا الدرس، من هذا الكتاب إلى كل مريض ومبتلى. هذا الكتاب والله وجدت فيه ما أسر خاطري وما جعلني أشعر أن المصيبة لا مصيبة عندما لا تكون في الدين. اسأل الله سبحانه وتعالى وقولوا اللهم لا تجعل مصيبتنا في ديننا، ولا تجعل الدنيا أكبر همنا ولا مبلغ علمنا، ولا تسلط علينا بذنوبنا من لا يخافك ولا يرحمنا. اللهم إنا نسألك علما نافعا وقلبا خاشعا ولسانا ذاكرا شاكرا بفضلك وجودك يا أكرم الأكرمين، والحمد لله رب العالمين. نسألك يا رب أن تتقبل منا وتنفع بنا يا أرحم الراحمين، والحمد لله رب العالمين. الله razı olsun Muhammed abimize. Şükran. Teşekkür ediyoruz. Şükran. Barakallah. Evet, Suriyeli kardeşlerimizi yine bu hafta konuk ettik. Muhammed evet. abimizden de kısa bir ders dinledik. Saddaktu makulta. Şimdi Muhammed abimizin neler söylediğini sayın altında kısaca bir özetleyelim. Daha sonra ara verip onları uğurlayacağız. Şimdi uğurlayacağız da benim bu akşamki yeni anlatma gücüm pek sesim siz şey değil. Siz biraz rahatsızsınız doğru. Fakat yalnız özetle. Çok güzel evet. Üstad Bediüzzaman'ın zamanın şeyini o burada şeyi okudu. Diyor ki evet. Üstad Bediüzzaman Hastalar Risalesi. Bu Hastalar Risalesini okudu. Diyor ki yani ibret çobanla sürüden alın diyor. Evet. Bir sürü ne kadar gidiyor, haddini aşıyor, başkasının tarlasına giriyorsa çoban onu ikaz ediyor, taş atıyor. O hayvan anlıyor ki demek burası memnudur, yasaktır, oraya girmemem lazım. Nasıl ki o hayvan bunu anlıyor ve geri dönüyor. Çobanını dinliyor diyor, sürücüsünü yani yöneticisini anlıyor. Bize ne oluyor da İslam dünyası olarak, insanlar olarak daha doğrusu
Allah'ın koymuş olduğu, yasaklanmış olduğu bazı hüdütler var. Allah bizi ikaz ettiği halde o hüdütleri aşıyoruz ve o hayvanlar gibi akıllı değil miyiz ki geri dönmüyoruz. Yaptıklarımızdan pişman olmuyoruz. Bir o en özet benim şeyim. İkincisi bizim başımıza gelen musibetlerin en büyük musibeti asas dindeki musibettir. Din maddi musibet hiçbir zaman musibet değildir diyor. En önemli musibet din musibetidir. Öyle. Bir toplum dinini tanımadığı takdirde, dini ona yasaklandığı takdirde, dinini yaşayamadıkları takdirde en büyük gençliğin yani gençlerini, neslini, İslam dini kültürü paralelinde yetiştirilmediği veyahut yetiştirmek istemediği veyahut da yetiştirilemediği mani engeller olduğu zaman en büyük musibet odur. Dindeki gelen musibet en büyük musibettir. Dinden değil başka maddi musibetler geçicidir. Hiçbir zaman musibet sayılmaz. Üçüncüsü ben bunu da anladım. Üstad Bey de o zaman diyor, sen musibeti ne kadar büyük tutarsan musibet o zaman o kadar sana büyür. Evet. Sen ne kadar küçültürsen o kadar musibet de sana küçülür diyor. Böyle yani önem verme. Ama en büyük tabii kullama istazamtel masaibel maddiyete azumet diyor. Evet. Üstad, kullama istazamtel masaibel maddiyete azumet. Ve kullama istazgarta sahuret. Çok güzel. Hı. Sen maddi musibetleri ne kadar büyük tutarsan, heyecanlarsan ve şey edersen o musibet senden vazgeçmez. Evet. O daha fazla fazlaşır. Ama sen ne kadar küçüklüğüne vermezsin. Affedersin. Siz biraz rahatsızsınız. Evet. O kadar şey olur diyor. Evet. Onun için böyle çok önemli noktaları Üstad Bey de o zaman da okudu. Enel musibete mesela Hazreti Eyüp Alanebiyyine ve Aleyhisselam'dan örnek getirdi. Ne kadar musibet, musibet, musibet. O hep diyordu, ya Rabbi benim dilime kurt girmesin, kalbime kurt girmesin, dilim seni zikretsin, kalbim de seni unutmasın. Başka ne olursa olsun vücuduma gelsin. Rabbi enni meseniye durru ve enterhamur rahmin. Hep yalvarıyordu. Ya Rabbi bana çok büyük zarar geldi fakat erhamur rahmin sensin diye. Böyle çok güzel şeyleri söyledi inşallah. Sağ olsun. Allah razı olsun kendisinden. Çok güzel. Peki biz kardeşlerimizi uğurlayalım. Tabii. Sayın altında müsaade ederseniz. Bunun şükran. Ya Şeyh. Sağ olsun. Şükran. Allah razı olsun. Suriyeli kardeşlerimiz, nur talebeleri. Onları uğurlayacağız. Kısa bir ara veriyoruz. Hemen aranın ardından tekrar sizlerle birlikteyiz.